السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم 2 رمضان 2024، عدد جديد من حصة معنا تربح، دائما بفضاء فيفا مول، أكبر فضاء تجاري للتسوق بمدينة عنابة. كالعادة مليون سنتيم يتقاسمها فائزين، قسيمتي شراء بقيمة 5000 دينار جزائري من إحدى مؤسسة فيفا مول لشخصين. يا ترى من سيفوز معنا اليوم بقسيمتي شراء بقيمة 5000 دينار جزائري؟ تابعونا، ما تروحوش بعيد. تقدر تربح معايا قسيمة شراء بقيمة 5000 دينار جزائري من إحدى مؤسسة فيفا مول إذا كان لقيت عندك إجابة صحيحة على سؤال من الأسئلة تاعنا في الثقافة العامة وفي الثقافة الدينية وفي الثقافة الرياضية. Oui. أنت واش تختار؟ دينية ولا ثقافة؟ ثقافة عامة ولا في الرياضة، واش تحب أنت؟ ثقافة عامة. في الثقافة العامة يا سيدي الكريم، سؤالنا سهل وبسيط، يقول: ما هي عدد الحبال الصوتية؟ ما هي عدد الحبال الصوتية؟ إيه. يعني الحبال الصوتية سؤال جد حارج ها. صعيب. صعيب. ما عندكش إجابة؟ واش راح نقول؟ نحط نقول ثلاث أصوات. لا، إجابتك غلطة، ركز. ركز، 33 صوت. غلطين. رمضان كريم ان شاء الله خويا. ان شاء الله اخويا. وانت بخير إن شاء كل عام وانت بخير ان شاء الله. لكن تقدر كذلك تخلي لنا اسمك وتسجل معنا في القرعة الخاصة بعمرة شهر رمضان إن شاء الله، راح تكون في ليلة 27 إن شاء الله. خلي اسمك ورقم الهاتف ولعل ربي سبحانه. لا ملا ربي. اختاروا الدين ان شاء الله. في الدين، في أي سنة فرض الصيام وكتب الصيام على المسلمين؟ سنة هجرية وش من سنة؟ ما كانش إجابة. رمضان كريم ان شاء الله كل عام. بارك الله فيك. لكن تسجل معنا في القرعة تاع العمرة ان شاء الله. إن شاء الله. تربح معنا، خلينا اسمك ونحطه في صندوق، وليلة 27 ان شاء الله نعملوا السحب. الثقافة الدينية. في الثقافة الدينية سؤالنا يقول: في أي سنة فرض الصيام أو كتب الصيام على المسلمين؟ في السنة الثانية. في السنة الثانية للهجرة. مبروك عليك قسيمة شراء بقيمة 5000 دينار جزائري من إهداء مؤسسة فيفا مول، تصرفها بالصحة إن شاء بارك الله. الله فيك، بارك الله فيك، وصحة رمضانكم. إحنا قلنا فيفا مول. فيفا مول من أحسن المراكز التجارية في الجزائر. ربي يحفظك. تقدر تزيد تدخل معنا في السحب بتاع العمرة إن شاء الله ليلة 27، ما عليك إلا تخلي لنا اسمك، وإحنا إن شاء الله ليلة 27 نعملوا إن شاء الله. cordes vocales. وركز مليح، تعرفها ما شي هو، concentré شوية برك. الله اعلم ما concentré. واش لا ت concentrer. الأحبال الصوتية جايين في على في بالي. القراجم. هما اللي صحيح. يديروا ايه، وش عندنا في القراجم احنا؟ يا خويا عندنا الله اعلم بالعوم. واحد بركة. الله اعلم. زوز أحبال صوتية. نعم. زوز. زوز أحبال صوتية. مبروك عليك 5000 دينار جزائري من إهداء مؤسسة فيفا مول، تصرفوها بالصحة والهنا إن شاء الله. يعيشكم. وحدكم ولا مع بعضكم؟ ما شاء الله. بارك الله فيك، ربي يهنيك. رمضان كريم ان شاء الله. تقدري تخلي لنا اسمك كذلك اختي باش تدخلي معنا في القرعة تاعنا ان شاء الله، راح تكون عندنا عمره ليلة 27 وخاصة بالمتسابقين تاعنا بركة، ان شاء الله تقدري تربحي معنا ان شاء الله. رمضان كريم. اذا نصل الى نهاية العدد الثاني من حصة معنا تربح، دائما بفضاء فيفا مول، اكبر فضاء تجاري للتسوق بمدينة عنابه. تقبلوا تحياتي وتحيات الفريق التقني العامل معي هنا وتحيات كافة عمال فيفا مول. الى اللقاء في العدد القادم. صحة فطوركم وصحة بعد سحور.